السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ اڄ دے ہک عجیب و غریب واقعے دے نال حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ دوستو، کوئی پنج ست ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، تساں ہک سوشل میڈیا تے ݙٹھا ہوسی کہ ڈی جی خان دا ہک علاقہ ہے کوٹ مبارک۔ اتھاں ترے ٻچیاں سکول ڳئیاں ہن تے سکول اچوں واپس او گھر نہن پہنچیاں۔ والدین پریشان تھی ڳئے ہن۔ انہاں تھاݨے دے اتے ایف I R درج کرائی ہئی کہ ساݙیاں ٻچیاں کوں کہیں اغوا کر گھدا ہے۔ پورے علاقے دے وچ یقین کرو بھئی ہک خوف دی فضا ہئی۔ ترے ٻچیاں جنہاں سکولوں گھر نہ ولن، صاف ظاہر ہے والدین واسطے بڑی پریشانی، اہل محلہ واسطے وی تے اہل علاقہ واسطے وی۔ ٻچیاں ساراں دیاں سانجھیاں ہوندین، میں انہاں دا ناں بالکل نہ گھنساں تے نہ انہاں دے والدین دا ناں گھنساں، کیونکہ او ساݙیاں وی ٻچیاں۔ او ٻچیاں تساں ݙٹھا ہوسی کہ ݙوجھی ݙیہاڑ لاہور دے وچ او پہنچیاں ہوندین، اتھوں پولیس آلے تھاݨہ کوٹ مبارک دے وچ رابطہ کریندن۔ اتھوں اے والدین ہی ویندن اتھوں، تے اتھوں والی پولیس ہی ویندی ہے، انہاں ٻچیاں کوں گھن کے اتھاں آئن۔ ہݨ اصل جیڑھی کہاݨی ہے، ہݨ او میں تہاکوں ݙسیندا۔ اصل کہاݨی اے ہے کہ اے ٻچیاں جیڑھیاں ترے ہن، جنہاں دیاں عمراں، ہک دی عمر 11 سال، ہک دی 10 سال، ہک دی تقریباً 14 سال۔ اے جیڑھے روانہ تھئین گھروں، انہاں ݙو کم کیتے۔ ہک تاں اپݨے بھراواں دے کپڑے انہاں بیگ دے وچ رکھن تے ہک چھوٹی قینچی رکھی ہے۔ اس توں بعد انہاں کے کیتا ہے کہ اپݨے وال کٹے نے قینچی نال کٹ کے، اس توں بعد انہاں اپݨے بھراواں دے کپڑے جیڑھے گھروں گھن کے ڳئیاں ہن، او کپڑے انہاں پا کے تے لڑکاں والا بھیس وٹائے چا۔ اس توں بعد اے بس تے چڑھین، بس تے چڑھ کے لاہور پہنچ ڳئین۔ اصل وچ اے انڈیا ونڄݨا چاہندیاں ہن، بھئی انڈیا ونڄوں۔ سوشل میڈیا تے ݙیہدیاں ہن ٻچیاں بھئی تاں انڈیا تاں ٻہوں اچھا شہر ہے، بڑے اچھے لوگ ہن تے اتھاں پرسکون زندگی ہے، کیوں نہ ہووے انڈیا ونڄوں یا ساؤتھ افریقہ ونڄوں۔ انہاں کول انڈیا دا نقشہ وی ہئی تے ساؤتھ افریقہ دا نقشہ وی ہئی۔ لاہور پہنچ ڳئین۔ ہݨ بھئی اڳاں کے کروں؟ ہک تاں انہاں کول رات دا خرچہ مک ڳیا، انہاں کول صرف 100 روپیہ انہاں دے کول بچا ودا ہئی، صرف 100 روپیہ۔ ہݨ اے انہاں ونڄݨا ہئی بھئی لاہور جیڑھا نا واہگہ بارڈر تے ونڄ کے اتھوں پیدل اساں بارڈر کراس کریساں۔ اتھوں انہاں کوں اے پتہ نہ ہئی جیڑھا نا بھئی واہگہ بارڈر کتھاں ہے۔ اے وت اسٹیشن تے پہنچن، ریلوے اسٹیشن تے۔ اتھوں بھئی کوئی معلومات ملے۔ بس ریلوے اسٹیشن دے اتے کئی شاطر بندے پھردے ودے ہوندن شکار دی تلاش۔ ہک بندے انہاں دے اتے غور کیتے، اس آکھیا، اے انہاں دی حرکات و سکنات مشکوک ہے۔ او انہاں کوں قائل کھڑا کریندا ہے، تساں میں نال کراچی ڄلو۔ کہیں لے اے من ونڄن تے کہیں لے آکھے نہیں۔ اتھاں ہک تھاݨہ نولکھا دا سپاہی ہے شاہ نواز۔ اوں ݙٹھے، اوں آکھیا، یار بھئی اے بحث بندہ کریندا کھڑوتا ہے ٻچیاں دے نال، تے اے کے رولا ہے؟ او ہݨ کیونکہ لڑکاں والے ویس دے وچ ہن، او انہاں کوں لڑکے ہی سمجھی کھڑا۔ اے ہولے ہولے انہاں دے نزدیک تھیندا ڳیا۔ ہݨ انہاں دی اے تکرار ہے بھئی کراچی ڄلو تے او کہیں لے من ونڄن تے کہیں لے نہ من۔ اتھاں پولیس والا جیڑھا ہے نا شاہ نواز، اوکوں شک پئے، اس آکھیا، کے ڳالھ ہے، کون ہیوے تساں؟ او بندہ اتھوں غائب تھی ڳیا، مل ڳیا۔ پر بعد دی نپا ڳئے۔ اس توں بعد ایں لڑکیاں کوں، یعنی او لڑکے ہن، جیڑھے انہاں نال ڳالھ بات کیتی تاں انہاں کوں پتہ لڳ ڳیا بھئی اے تاں لڑکیاں ہن۔ او اتھیں ریلوے اسٹیشن دے اتے جیڑھے تھاݨہ ہئی ریلوے دا، اتھاں گھن کے ڳئے۔ وت اپݨے افسران بالا نال رابطہ کیتا، انہاں کوں ݙسس بھئی ایویں ایویں مسئلہ ہے۔ انہاں کوں پولیس والے تھاݨے تے گھن کے آئن، انہاں دا موبائل گھدا نے۔ دوستو، اتھاں انہاں دے موبائل دا جیڑھا پاسورڈ لڳا ہویا ہئی نا، او ہئی مائی لو مائی ڈریم۔ اے انہاں دا پاسورڈ لڳا ہویا ہے۔ اس توں بعد انہاں موبائل دا پاسورڈ لا کے موبائل چیک کیتا بھئی انہاں دا انڈیا دے وچ یا ساؤتھ افریقہ دے وچ کہیں نال رابطہ تاں کونی۔ انہاں دا کہیں نال کوئی رابطہ نہیں۔ اپݨے شوق کول او انڈیا ویندیاں پئیاں ہن۔ پولیس والاں وت رابطہ کیتا ہے اتھاں ڈی جی خان وچ، کوٹ مبارک دے وچ۔ اتھاں تاں وت انہاں دا اغوا دا مقدمہ درج تھیا ہویا ہے۔ انہاں آکھیا ٻچیاں تاں اغوا تھئیاں ہوئیاں ہن۔ انہاں دے والدین وی تے پولیس وی وت لاہور ڳئی ہے۔ وت لاہور پولیس والاں انہاں دے حوالے کیتے نے، والدین دے تے کوٹ مبارک پولیس دے۔ تاں دوستو، اللہ پاک ہر مسلمان دی عزت کوں محفوظ رکھے۔ اے اللہ دا لکھ لکھ شکر ہے کہ او ٻچیاں کہیں دے ورغلاوݨ وچ نہیں آئیاں۔ اے انہاں دی خوش قسمتی ہئی کہ او کانسٹیبل شاہ نواز، جیکوں میں سلوٹ کرینداں، کہ ہک اچھا آدمی ہئی، فرض شناس آدمی ہئی، اوکوں شک پئے ڳئے، او معاملے دی تہہ تک ڳئے۔ انہاں دی عزت ہی محفوظ رہی ہے تے او بحفاظت امن و امان اپݨے والدین کول پہنچ ڳئی۔ تو دوستو، جیڑھی سوشل میڈیا دی دنیا ہے نا، اے بڑی عجیب و غریب دنیا ہے۔ جیڑھا بندہ سوشل میڈیا تے اتے آندے، اوندے ݙو چہرے ہوندے۔ ہݨ انڈیا والے، کتنی غربت ہے انڈیا دے وچ، کیسے لوگ ہن جیڑھے پیٹھ دے وچ چھرا گھونپ ݙیندے، لیکن سوشل میڈیا دے اتے او آ کے اپݨے آپ کوں بڑا ڈیسنٹ ثابت کریندن کہ اساں بڑے شریف ہیں، اساں انج ہیں، اساں اونج ہیں، ساݙا ملک بڑا امیر ہے۔ او سارے نوجوان لڑکیاں لڑکے جیڑھے ݙیہدن، او متاثر تھیندن۔ تاں دوستو، ایں سوشل میڈیا دی چکا چوندھ کول بچݨا چاہیدا ہے۔ والدین دا وی حق بݨدا ہے کہ ساݙیاں ٻچیاں جو موبائل یوز کریندیاں پئین، اے کیڑھی شے یوز کریندیاں پئین؟ اول تاں موبائل انہاں کوں ݙیو ہی نہیں۔ کوئی مجبوری ہے تاں بٹناں والا موبائل ہووے انہاں کول۔ اول تاں ہووݨا وی نہیں چاہیدا۔ 10، 11 سال دی ٻچی کوں کیڑھی ضرورت ہے موبائل دی؟ کوئی ضرورت ہی نہیں۔ جیڑھے کنوینس تے رکشے تے ویندین، اوندی وی تاں ذمہ واری ہے۔ اگر ٻچیاں سکول نہیں ڳئیاں، راہ تے لہہ ڳئیاں تاں والدین کوں ݙساوے۔ کوئی سمجھ نہیں آندی پئی ساکوں اپݨے انہاں نوجواناں دی۔ اساں تاں اللہ پاک کول دعا منگنے ہیں کہ میرے مالک، ہر کہیں دی عزت دا توں آپ نگہبان ہے۔ اللہ پاک ہر مسلمان دی عزت کوں محفوظ رکھے۔ اے ہک معجزہ ہئی دوستو، یقین کرو، اے ہک معجزہ ہئی جو ٻچیاں امن امان اپݨے والدین کوں مل ڳئین۔ کوئی اللہ دا ݙتا، جیکوں اساں نا سرائیکی چ اللہ دا ݙتا اڳوں آ ڳئے، تے اے اللہ دا ݙتا اڳوں آ ڳئے۔ تے اللہ پاک ہر کہیں کوں محفوظ رکھے، ہر کہیں دی عزت کوں محفوظ رکھے۔ ساݙی دعا ہے تے والدین کول اپیل ہے کہ ٻالاں the activity they اتے نظر رکھو کہ ساݙے ٻالاں دیاں سرگرمیاں کس قسم دیاں ہن۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔